سائیں مئے دور نیاما، مئے وقت نیاما قابل احترام شاعر، شاعر غفور گوستہ لیغاری، شاعر نور بخش لدوانی، تے شاعر سید خان بزدار، مطلب مئے دور نیاما قابل شاعر گوستگاں۔ شاعر پیشاد چونسال گوستا، دیناد گوستا، دینا ءِ چھم وار بیتگاں۔ اللہ تعالیٰ ءِ کوئی تکلیف ءَ آتکئی چھمانی واسطہ شعر جتا دینا۔ اللہ مسیت نیاما چے آئی ءِ چھم روشن کسگاں۔ مطلب چما شعرا دینا قابل شاعریا۔ مئے دور مطلب تقریباً 39، 49، 50 سال گئے۔ اے دا قابل محترم، احترام شاعر غفور بیتا، داداں بشوانی بیتا، تے نور بخش بیتا، تے یکے خدا بخش دزکانی آ مئی دوست دست ہے، شاعر حد شاید تی ملاقات نہ بیتی، شاعر یا آ مرد اگر اے دور نے واد حد ہے۔ سائیں غفور ءِ یہ مشہور و معروف شعرے، تی ما پہ لاڑی یا پھرانا دیستگاں ٹانڈا گرانی، آف چودھارا وہگاں سیکل ءِ سر بزیانی، بارگیں ہسگو کڑیاں گار مئے سیماندرانی، پھل روما وزتیاں ود دیدے تنگ دبانی، سجناں براتاں عزیزاں داتگاں دروہی دلانی۔ ٹھلگا بالکل جکاں وار پد گواں کاشکانی، اے گھمرو چیڑے پریا سوسکا مئی زندگانی، باورا کھاریں مسلمان واوزی سی دیدگانی۔ مپی المست ءِ پریا ویل وارتاں تار مہانی، جکتاں راوی تہارا چل وے گواریں شپانی، ڈک مئی جانا سیتاں رب سیگا قدرتانی۔ دوست ڈینگا بے حریفے منزلا پوہ بیتگانی، صورتا پھلی گلابے گاڑ کہتی کوترانی، رستگیں مادرنگ دیما مچ دیرا گندگانی، چاکری کھولیں گو دوستا عمرا سوداگرانی۔ اشت مار بازیں دلالاں، مال یکے 10 دلالاں، کل وکیلاں بندرانی، ترس مار بازیں دلالاں، گور دکا کمبرانی۔ سجنا کلیں نوشیں، کسوے نوخیں کنانی، آخر بے باوریں وت چلگیں درو من دینی، لڑ تو ای ماروگیں ٹھیک چما گندگانی۔ کل روتا ہند بسکی ٹک جوکا سینیانی، ماک سوں جوگی وطن ہے ہر گری تترتگانی۔ گیشترا سردست ملکا دیس ما بوٹا گلانی، من نصیباں تترنا ڈس بیتا ناگمانی۔ ادا بوٹی نوخے پلیے چو درشک بیاں سیکلانی، است بیماراں جوانیں جھک گئے دراجیں طوفانی۔ ہشتمی سالیں قریباً ما صدا گیر بیتگانی، تنگویں لال جان پاگا نئیت ما گل چاپکانی۔ نور بخشکا سہی کونے دستانا اے زبردست مئی پسند آ گئے۔ آ گوشتی، آفی مسسکے سرین بارگینی، آشار ڈھوئی گو پھلاں دلینی، اے درشک نندی دیوا دلینی۔ بزار ہچ رازا خبر نیستنی، بکو ڈنڈ بڈیں، بکو راسرینی۔ کھن راستیں حال روش حلفی بیانا وتی نیتنی، کھن راستیں حال روشک دفینی۔ اے نور بخشکا تاریخی اور شاید کھونے زمانہ شعری۔ سید خانہ سائیں یک شعرے جتا گوشتئی، زی سنگتی گالی کساں مالا مڑانا ایک با نشتوں کھلیری صابنے گیزی گرندا ساتکا۔ حال وال گونڈی گا کسو ما پھول کھندو خے کسا می پارتانی چوک سے چے گوشت اڑ بنگے جلا کشتے جیبا چلوے نشکیل پنگا داترا۔ تو تھترانا ٹکری گوشتی سلاماں دے مڑا تھی ود گٹے کسوے نے بولتا ماہیں جنا۔ ما چک مالی گار لو موقع نویسے اور شاہ مختاک حالے اشکنا پچار بولی ہیں تڑا۔ اے شاعر دادان بشمنی ء گالاں۔ گوشتی، نرواں ناداں وزتاں کاری چھترے گیدی ء جڑی۔ چھترے گیدی ء جڑی، نرواں ناداں وزتاں کاری چھترے گیدی ء جڑی۔ آدمی پھیتا خین وردے ما چھرتاں مر بندے کڑی۔ مار گڑا مار جوریں دلمنے تریٹی، پیہگا سیالاں پتنوی، ما پھول سو پوریں کاشتے دیندا، بیا تر گندو لونگ لڑی، سجنی دیدارے کنو مستو نندگی فرصت مارنوی۔ ما وتی ڈکالی پساں اشتو رلگوں تئی رندا پری، یا منی مہمان لنگڑا گرداں، یا منی چکاں شوق شی۔ اوٹ کے چکا بانگھے دیساں پگ تری، اے ہما لاڑی سوکڑیں زالیں بارگیں سرنا لوڈ کسی، لوڈ کو جیڈی افسراں جزے گالوار چکا چوک جتی۔ مختا کانلیں ارگا چو گرم چے چکا ماس مری۔ گرم سے چکا ماس مری، مار می دوستا سمجھ تو گوشتا، جز می جیزاں باز ساری یا سنگتے گونگی جے دلی۔ گنما بری دژمنے تیٹی فرض نے شیواری وسی گوشتو، تھو پری جوانی کامنا گوشتا، ٹوک تھی موتیاں تلی۔ مار وے روح اٹکلے ڈس بت زرتو نوڑ کتی، پیل وے جاند رائے رخا دار تو، اب پھر تو الوا تار جتی۔ من تو یاری بانگھا بستا دیگرا پھر رہتا سلام۔ بیگرا پھر رہتا سلام، گندما چکا پس پی پاراں تنہا لیگاری جناں، مار ما مچیاں کنا لجی سنگتاں چو میں چم ملام۔ ترسو آں جوابا دیگیں، براسانی سرے سری آج دے پٹاں دور مخاں، پیر مپوہا چے ترا پساں، سنگتا میشو گرک چراں۔ چھاس ما درچکانی سرا بیاں، بے جڑا لہذا نوز شلاں، بانگھا روشا دیا کنے سرنا، آف مچھیرا بردواں، شو پدا یارے نوکنا زیراں، تھی مردے درائیاں رواں۔